بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك إن ذلك من عزم الأمور. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: رأس الأمر الإسلام وعموده الصلاة. بناوێ خودێ گو ڕەحمان و ڕەحیمە، حەمد خودایە عالەمی ڕەبی، صلاة و سلام سەر حەبیبی ئەعظەم محمد مصطفى عليه الصلاة والسلام. خودێ تعالى عز وجل دو قرآن كريم دد بيجي سورة لقمان، لقمان حكيم أو شيرتي قول كري خكرن خدي تعالى عز وجل أو شيرتي لقمان حكيم خسنا قرآن يجمر الشان حتى رجع قيامته. لقمان حكيم قوتا كري خوا: يا بني أقم الصلاة. لما طمامي مسلمانا دي وباف فرزا قوام لقورا قرآن زاروك خوا بعلمين الميجي وقتی گو زاروكي ملميش نكن قالي مسلمانا خديد قرآن دبيجي واتبعوا الشهوات. إنساني قول ميش دكي ولا ميش ناكي فرقاوي أبا خدي تعالى دبيجي إنساني قو أضاعوا الصلاة ميرجن قول ميش نكي التهليكي دي واتبعوا الشهوات كشرب الخمر واستحلال النكاح اللقط من الآب والانهماك في المعاصي. إنسان يقول تارك الصلاة بالميش نكي دبي تابع الشهوة أخوة عراقي دبخوي زنادكي فايزي دخوي لورا لميش رب العالمين عز وجل دبي منعاء إنسان دكي منكرات وفواحشة. لقمان حكيم قوتا كريخ يا بني أي كريم أقم الصلاة بيشي قول ميش بك إنسان يقول ميش دكي ولا ميش ناكي فرقا وان چیه؟ فرقا وان زحف جهفدو زيدية. إنسان يقول ميش دكي دبيجي من تاب وآمن وعمل صالحا توبة كر عمل صالح كر فأولئك يدخلون الجنة ولا يظلمون شيئا. در توبه خود تعالى بكريا جنجارا اختيارا رج قيزارا بيركا رج كافرا رج مسلمانا در توبه بكريا لبلي أو عذاب خود تعالى قد دنياي وآخرتي بدي مرو خودي حفظا مرو بكي وقتي گوزاروان صالح أن جزاي مظن گوزاروان مرو ندريا خودي تعالى دبي. قالك مرو بيشي قادي زاروكا خبك يا بني أقم الصلاة الميجا خبك وأمر بالمعروف ويا قنج خلكيرا مرو بيجي وانهى عن المنكر. Yanî wextê di gundekî de, di bajarekî de tiştekî munkerat çêbû, mero tev pê biêşê, mero pê zanibê ku weke sêvek, weke ku mero selikek, sebetik sêv bînê û sêvekî xerabe têxê nava wê selka sêvayê ku tev paqij in, ew sêva xerabe temamê wan sêva xera dikî. Yanî xerabî ne ku ji mero tenê re ye. Temamê wê silka sêva, wê sebeta sêva gote yeka xerabe xiste nav wan, ewa xerabe temamê wan sêva xera dikî. Elmuhim ku mero sêva xerabe ji nava selka sêva derxîne. Nehêlê ku sêvê mero xera bibin. Ya buneyye eqimissaleh. Dê û bav mesûl in ku zaroka xwe nebên mêş bike. Di dinyayê de en ehemiyeta mezin, en tiştê ku destê mero di xwînê de bê, gerek mero li mêja xwe bike. Bê li mêş qet'an nabê. Wextê ku mero li mêş neke, Dibêje Qur'ana Ezîmuşşan, Wettebe'uşşehewat, Însanekî ku pênc care herê huzûra Xwedê Teala Ezze we Cel, mutleqa Xwedê Teala wî muhafeze bike. Pekî kîjan dê û bav gazî qîza xwe kurê xwe kir, kêneka xwe da rûniştandin, got kurê min, qîza min, eqîmisselal, mêja xwe bikin, wamir bilme'rûf, wenha enîlmunker. Hifza xwe ji xeraba bikin, nêzîkî xeraba nebin, bi qencar rabin û rûnin. Lewra xerabî weka şewbê ye. Qumar weka şewbê ye, faîz weka şewbê ye, zîna weka şewbê ye. Însanekî ku ji Xwedê Teala heya neke û ji însana fedî neke, hedîsa Pêxember heye aleyhisselatu wesselam, Inne mimma edrake en-nasu min kelamin nubuweti iza lem testehi fesna' ma şîte. 124000 pêxember hatine gotine eger got fedî neke tê çi bike tê bike. Di însan de heya û fedîbûn gerek hebê mirov ji Xwedê Teala bitirsê zarwa xwe talîm û terbiye bidiyê.